السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ اگر جنین آدم وفات بکن تو مردین آدم آئی دیدار کت کن یا نہ کن؟ یعنی اگر جنینی بمیری، جنین آدمی، آئی مردین آرا چارت کت کن یا نہ کن؟ تو منی عزیز، اے معاملہ کموکی تفصیلاً شمے دیما بیان کئی۔ آ ایش انت کہ اگر یک مردین آدمی وفات بکن اور مردین نیستیں آئی جان شودگ واسطہ، آئی را غسل دیگ واسطہ، تو آئی لوگی چہ علاوہ دگہ کسی واسطہ نوں آئی غسل دیگ جائز نہیں۔ مردینی وفات کتا، دگہ مردین نیستیں غسل دیگ واسطہ، تو آئی لوگی چی سوا کسی واسطہ جائز نہیں کہ بروت آرا غسل بداں۔ اگرچہ درو محرم آئی موجود بباں، بلے پدا بھی آئی لوگی بروت آرا غسل بداں۔ اگر مردین آدم وفات بکن تو دگہ مردین مبی پہ شودگے واسطہ، مردین کہ بو قصہ جند ختم۔ تو ایشرا اگر دگہ لوگی مہ بی، مثال مردین وفات کتا، دگہ مردین ہم نہیں، بل لوگی نہیں، تو ای صورت توکا تو ایشرا جنین آدم تیمم کنائنا، جنین آدم ایشرا غسل نہ دیا بلکہ تیمم کنائنا۔ تیمم کنائنوکیں جنین آدم اگر میت واسطہ غیر محرمہ تو آئی بدنارا، جسمارا دست نہ جنا، بلکہ وتی دستانا دستانا کننت، دستانی توکا یعنی دستانا دستا کننت اور نوں ایشرا تیمم کنائننت۔ یعنی کہ دستانا دستا کہ بی نوں آئی ءَ یعنی کہ تیمم کنائننت، تاکہ ای دست آئی بدن ءَ ٹچ مہ باں۔ لیکن اگر وتی آں تو وتی دستانی گوما بغیر دستان آرا تیمم کنائنا، محرم اگر بوتاں۔ تو اے مسئلہ چی بعد نوں اے مسئلہ بسمجھے کہ اگر یک مردین آدم وفات بکاں تو آئی جنین آدم واسطہ آئی چہرہ چارگ، یہاں تک کہ آئی را غسل دیگ، آئی را کفن دیگ، درو درست شر و جائز ہیں۔ لیکن اگر جنین آدم وفات بکاں، جنین آدم وفات بکاں، تو مردین آدم اگر آرا بشودی یا آئی جسمہ دست بجاں، تو ای درو آئی واسطہ جائز نہیں۔ صرف چارگ آئی واسطہ درست ہے، صرف دیدار کنگ درست ہے، جائز ہے، صرف دیدار کتی کن تو بس۔ ہاں، اگر گودی سبرا دستے بجاں مشکل نہیں، جیسے کہ آئی ارا مثلاً گود کفن گورا انت یا کہ گودانی توکا انت، نوں اگر دستی جاں، گڑا ایشی توکا مشکل نہیں۔ اور جنازہ چست بکا ہم پرواہ نہیں۔ بعض جاگہ زمانہ یعنی کہ نہ ایشی قبر، نہ ایشی یعنی کہ ما تحتے گرگی اشتا، نہ قبر اردیگی اشتا، ہچ نیشتا۔ تو ای یک قسمی یعنی کہ وتی مسئلہ ناسمجھی یعنی کہ دلائل انت۔ تو باید ہے کہ مردم مسئلہ واقف بہ بی۔ اگر یک گونڈیں نابالغیں چکی وفات بکا، تو انچو کسانے کہ مطلب آ گونڈے، آئی گندگا چی دگہ شہوتی، دگہ چشیں چیزے یعنی کہ پیداک مہ بی، تو ای گونڈوارا جنین آدم بھی غسل دات کت کنا۔ اور بشرطے کہ یعنی دگہ مردین مہ بی، بشرط، شرط ہمیشی، تو ایشرا غسل دات کننت۔ اور ہمیں پیما نابالغیں جنکو کی کسانی انتقال بہ بی، تو آ بھی انچو گونڈوئی بہ بی، تو ایشی ءَ را بھی مردین آدم غسل دات کنا، بشرطے کہ بالکل گونڈ بہ بی۔ اگر مزن بہ باں کہ آئی گندگا چی یعنی شہوت پیداک بہ بی، تو گڑا نوں ایشرا یعنی کہ صنف مخالف غسل دات نہ کن، یعنی مردین آر جنین آدم، جنین آدم آر مردین آدم، گڑا غسل دات نہ کنت۔ یعنی ای چیز شری سرا مردم سمجھا بیت۔ اور اگر یک مردمی وت یعنی کہ جنوبیں یا کہ جنین آدمی حیض نفاس توکائیں تو ای بھی میتارا غسل مدن کہ مکروہ بی۔ یعنی ای وڑیں غسل دیگ مکروہ ایں، بایدیں ای مردم یعنی کہ پرہیز بکن۔ تو ہر کجا مردم کہ غسل داں بایدیں کہ واقف بہ بی مسئلہ مسائل و چیزاں چی، بایدیں کہ غسل مسئلہ و مسائل توکا آرا واقفیت بہ بیت۔ یعنی ضروری مسئلہ لازم بزانتے۔ تو فی الحال ہمیں گپ یعنی ذہنا اتاں۔ باقی ہمیں ساتھی جستیں کہ یعنی مردین وتی جنین آدم ار دیدار کت کن تو بالکل کتی کن۔ امید ہے کہ ساتھی انشاءاللہ وتی سوال جواب چی مطمئن بیت۔